خب اینم قسمت چهار از درس پنج، قسمت سپیکینگ، درس پنج Mindset for IELTS 1، صفحه 105 رسیدیم. Exam Skills، همونجوری که گفتم تا حالا، این قسمت درسی مقداری خودتون باید همت بکنید، تمرین بکنید. گفتم از تلفنتون استفاده بکنید، یه چیزی رو شهر بدید، شاپینگ میرید، کجا میرید، چرا میرید، چیش خوبه، دلایل پوانهای مثبتش خوبه این جایی که میرید، توش چه مغازه هایی هست. خب شبیه همون دو مثالی که اول درس بهمون داده شد. خب حالا اینجا exam skills 12 read the task card and then make notes for your talk. Time yourself for 60 seconds then stop writing. پس بهتون این ممتحنه اینو گفته. Describe a shop that you enjoy going to. درست شبیه همون چیزایی که این دوتا دانش آموزان قبلی توی همین امتحان دادن. You should say بهتون میگه where it is, what it sells, how often you go there. کجاست، چی میفروشه، چند وقت به چند وقت میرید. شما باید سریع در از یه دقیقه این نوتا رو بنویسید، همون جوری که دو درس گفتیم. What, where, how much. خب جنبه مثبتش چیه؟ اینا رو قشنگ باید سریع نوتی بنویسید. یادتونم باشه گفتیم نوت که می‌نویسید نه یه جمله تکمیل بنویسید، فقط بولت پوینت بنویسید که گفتیم بهتون. بعد با اونا جمله بسازید و پاراگراف بسازید و یه صحبت درست حسابی بکنید. اینم میگه تاپیک، talk about the topic with a partner, try to talk for 2 minutes. با همکلاسی راجع به تاپیک حرف بزن. خب مثلا شاپینگ سنتری که دوست داری بری کجاست، نزدیکته، آیا این پوهنه خوبشه. و اینا رو هم که میگید خیلی سعی بکنید با اینتونیشن درست بگید، طوری که میگید هر جمله رو میگید بار مثبت و منفی رو بیاره. بعد میگه make notes of any interesting vocabulary or ideas. بعض وقتا ایده ای واژه چیزی یاد میگیرید که در رابطه با این چیزا استفاده میشه، اینا رو یه جایی بنویسید، یادداشت کنید. خب then give your talk again to your partner. تو مرتبه بعد با همکلاسیت یا این تلفنیت که نقشه همکلاسی رو بازی میکنه شما تمرین بکنید. پس من میرم دو مرتبه این حرفای یومنی رو براتون میخونم که صفحه 184، صفحه 184 گفته. خب سوالاش هم چی بود؟ سوالاش چی بود یومنی؟ What kind of place is it? Describe a place where you like to go shopping. برگشتم هفت رو دارم نگاه میکنم صفحه 104. ازش پرسیده Describe a place where you like to go shopping. You should say what kind of place it is, where it is, what you like about it. And explain why you like shopping there so much. خب؟ حالا شما نقش یومی رو بازی میکنید، میگید You asked me to describe a place where I like to go shopping. So I'm going to talk about a department store in my town. It's called Judy's and it's a very old store. In fact, it's about 100 years old, so it's very famous. I would say that it is a landmark because everyone knows it. خب؟ یه چیزی که همه میدونن توی شهر کجاست و اینا، یه لندمارکه. It's very large and spacious too with 4 floors and more than 30 different departments to visit. You can find anything you want here, such as unusual presents for your friends, and you can buy really good food too. For example, you can buy traditional cakes and sweets that are famous in my area and they are delicious. It is an amazing shop, but it's not cheap. In fact, it's one of the most expensive shops in the area. این مهمه، راجبی در رابطه با اون how much. خب این reasonable نیست، چون اوتوماتیک میای میگی یکی از گرونترین مغازه‌های اینجاست. I think it's in a good location because it's right in the center. این راجبی در رابطه با where، کجاست. It's in a good location because it's right in the center of the town, which is very convenient. It's also very close to the railway station
and a multi-story car park too. So that is good for you if you have lots of shopping bags to carry. رفتی خرید کردی کلی شاپینگ بگ داری؟ خب جایی باشه که ماشین تو قشنگ راحت پارک کرده باشی یا با قطار میخوای بری ایستگاه قطار نزدیک باشه راحت تر میکنه کارتو. What do I like to do there? چی دوست دارم انجام بدم؟ Well, I really like spending time in the jewelry department and this is on the ground floor of the building. طبقه همکفه. I love looking at different rings and necklaces. I enjoy trying them on too. I like gold jewelry the best, but I can't afford it. پس جواهرات طلا، طلا ساخته شده خیلی دوست دارم ولی خب پولشو ندارم. Why do I like it so much? چرا دوست دارم اونجا رو؟ شاپینگ سنتر رو. Well, I like it. I like the atmosphere in the store. یعنی مغازه رو. اتمسفرش رو دوست دارم because it's very traditional. All the sales assistants are very friendly and helpful too. اگه کار میکنن خیلی قشنگ کمکمون میکنن. Yes, it's a really good store, so that's why I spend a lot of time in it. اینم این درس. ولی این درس خودتون باید خیلی زحمت بکشید و خودتون تمرین بکنید. همینی که گفتم این دوتا صحبتی رو که یونمیوم این طرف دانیال تو صفحه 102 صحبت کرد، شما سعی بکنید یه سپیچ یه چیزی شبیه این بگید. خب متن رو بخونید، حداقلش اینه که متن رو گوش بدید و اینا فکر بکنید شما هم همین رو میخواید بگید. خب حتی بخواید کپی بزنید ولی دیگه به ورقه نگاه نکنید، ببینید میتونید یه همچین چیزی رو به عنوان در عرض 2 دقیقه ارائه بدید. تلفن هم که گفتم بهترین دوستتونه، بزنید روی ریکورد و گوش بدید. خیلی بهتره که ویدیو بگیرید خب تا آدیو، چون تو ویدیو قشنگ میتونید ببینید بادی لنگویج خودتون رو بتونید ببینید. ببینید مثلا آدم شبیه چماق نشسته خشک که ممتنه زجر ببره، اون وقت چی نمرتون رو کمتر بده، یا خیلی راحت دارید خودمونی صحبت میکنید انگار دارید واقعا لذت میبرید و اینا. اوکی؟ اینا خیلی مهمه، برای اینو میگم ویدیو رو استفاده کنید. پس شاد باشید.